अस्सलामुअलैकुम आज दी वीडियो सारी बहुत मज़ेदार है। शाम का टाइम है, असर दा एजान में माशाल्लाह कल अंधेरी है ये कि मस्जिद कचरा आज वाले सफाई करेंगे तो दिखाना माशाल्लाह सफाई कर सकते हैं। ठीक है ना यार, थोड़ी सी तो अपडेट कर लेना वाला है जैसे मस्जिद में सफाई करेंगे, नमाज पढ़ के ना। ठीक है ना, वीडियो को समझे तक लाइक करिए ना, कमेंट करें। माशाल्लाह बड़ी खूबसूरत मस्जिद है सारी। ठीक है ना, तेरी वीडियो क्या नहीं आई बस। ठीक है, أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسقارى ولكن عذاب الله شديد. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. وإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله بالنعمة والفضل والكرامة والجود والإحسان بالكرم والمغفرة والامتنان الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد ورسول الذي أرسل حين شاء الكفر في البلدان الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم رمضان الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة الرحمن الرحيم الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد والله الذي لا إله إلا هو الملك القدوس ठीक है ना यार। छोटी वीडियो लाइक ज़रूर करना। मिलती नेक्स्ट वीडियो, तब तक के लिए अल्लाह हाफ़िज़। ठीक है ना, माहौल बन गया। ठीक है ना, मस्जिद सारे इलाके की। अल्लाह हाफ़िज़।